بشم منجست يكون بشم هايمانت تمحصننا تلمننا نحنا مكرنا بحاتيات نزلنا سبات أبكن دحريرنا بحوي ولا قا تفعل عليه تهون لكم هيوت مدحاني نسقا انت زي أخلنا قن نحنا سريحنا نسعرنا كنولع منتي بجاخاتكم تلمننا منجست تقرأ يكون منجست إثيوبيا زلخا بجاخات لمننا نعدنا ملسنا ندولكو بشم وزلة مزالاي مسجنا يكارو يدلو بسم الله سكولكم إيدكم وصمّا كم زي أجركم مسكال ملكت كم زي أجركم سرحوا كم زي أنت خوينا وزي أما يا مسكال أجركم سرحوا أما كابل علينا تحتي كاب سجام نبي ما أنت معتو تملأته بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك كوران دق زياهير كلهاتكم بزياهير سمدحان حديراتكم كامي حديراتكم كامي حقيقاتكم آمين لولا بهري أملاخنا زياهير سلا كل نجر استبارخ نستقدسن يخون لنا بهوات حليو تنكباخيو ولا مستميتنا مستقمنا وانتخانا جن كافتم زخدو كافتم استفليو فاليو بهوت نحن أملاخنا وعلاتو موسو مسقانا يزخون مو زي أملاخنا استبارخ استقدسن يخون منو ولود زي يجيسس أبوه أبوه زي يجسس أولاد أبوه زي يقص أولاد منيو زبل نايم مسحف قدس قارن رأسي مسارات غيرنا خن النجاجرينا أبوه زي يجسس أولاد اسكبلو منيو أبوه زي قصعو أبوه زي قصصو ولاد يهلدو ولاد زبل كله ولاد يقصص يحكي يقصع بمخري بحساب كم انت يلو بجنجرون لم كاورو دارجا ولادي زقص على الله يمثلني بتي ناي ولدنا السيت ناي ولدنا توفيت ناي ولدنا سرعات يخون بمصحف قدوس قال انت رئينا ولاد كوينو زي تغسص زي تقصع زعب ولاد ايكهلون انت يتقصص انت يتمخر انت يتقصع انت عاويون سرع ولات يكونس زخونه زغودلو ነገር ይዝኸውን ብርሃነ ዓለም ማህቶት ቤተክርስቲያን ተባሂሉ ጽቡዓ ቅዱስ ጳውሎስ ኣብ ዕብራውያን መልእኽቱ ዕብራውያን ኣብ ዝበሃል መጽሓፉ ምዕራፍ 12 ቁጥሪ 7 መኑ ውሉድ ዘይገስጾ አቡሁ አቡኡ ዘይገስጾ አቦ ዘይቀጽዖ ውላድ መን እዩ ኣበሎ ከመይ ክርከብ ይኽእል ኢሉ የልዕል ይነግር
يمهر كابز تمهرت زي كابز قازي كن مهارو كن جنزابو زقبا نجر انت هاليو نحنا خلاتنا دق እግዚአብሔርና نخلاتنا دموت أماناوتنا يبنا إما نبنا እግዚአብሔር እዩ نحنا ولود كم مخانا متن أبنا ون فتارينا ون እግዚአብሔር مخانو اندحر دا فليتنا انتردينان أبنا እግዚአብሔር مخانو تأمينا أبنا እግዚአብሔር كقصصنا كقصعنا كم زخل نفلت النردان أبو مخيرو مجيبو تنكباخيبو انت نتفقون كاسيعو استخاخيلو يو أبو زعبي بولكع እግዚአብሔርን نفطرانو مجيبو تنكباخيبو حاليو حدا غزيون قصيعو قاسيصو ايو زحلونا من ابونا تنايما نبونا እግዚአብሔር ማለት እዩ ምናልባት በእምነት ደረጃ ክርስቲያን ጥራሕ ዘይኮኑ ትኽእሉ ካልኦት ዝተፈላለዩ እምነት ዘለዎ ክህሊ ይኽእል እዩ حق خلنا نقولكم استفلالي فطار ግን የለን نحنا كم كنا تاتو كم ناي بعلنا تحساسبا استفلالي ነገር ከለውና ይኸልዩ ናይ ኩሉ ፈጣሪ ግን መን እዩ ናይ ኩሉ ፈጣሪ መን እዩ ክርስቲያን ዝፈጠረ መን እዩ ክርስቲያን ዝፈጠረ መን እዩ ሙስሊም ዝፈጠረኸ አረሚ ይኹን አህዛብ ይኹን ከሃዲ ይኹን ናይ ኩላትና ፈጣሪ ሓደ እግዚአብሔር እዩ እግዚአብሔር ደሞ ናይ ኩላትና አቦ እዩ ናይ ኩላትና አቦ እዩ ኩላትና ደሞ ክንድሕንን ናቱ ክንከውንን ይደልየና ናቱ ክንከውንን ቃሉ ክንሰምዕን ብነፍስን ብስጋን كندحن ونسلز دلينا باستفلالي ملكع ككم عقمنا يقصعنا يقصصنا يمهرنا أيكون نديو نحنا نورز لنا هيوت سبات حيل سلازر خوت راح خي مسلكم ورابطنا متعبيتنا بملكع يخون بوهم قاب بزح ملكع عزم مسلنا كاب عدنا أفناق إلهم بايرهم أفزي كم زي عينت ناي مكره هيوت ننبر زلنا نساتهم استفلي حيل سلازلهم طرح أيكونن እግዚአብሔር ውን ናይ ባዕሉ ኢድ ንኣና ንደቁ ክንስተኻኸል እግዚአብሔር ኣምላኽና በዲልና ዶ ተጋጊና ዶ ተሰሓሒትና ንኸውን ኢና ብዝተፈላለየ መልክዕ ሰብ ካብ ስሕተት ካብ ሓጢኣት ነፃ ይኸውንን መጠኑ ክበዝሕ ክውሕድ ይኽእል እምበር እንተኾነ ግን እግዚአብሔር ዝግስጸና እግዚአብሔር ዝቐጽዐና ከምዚ ዓይነት ህይወት ክንነብር ውን እናረአየና ከም ዘይረአየ እናሰምዐና ፈለጠን ከም ዘይሰምዐ ከም ዘይፈለጠ ኮይኑ ንነብር ዘለና እግዚአብሔር ንሕና ጥዑያት እግዚአብሔር ኣምላኽና ምሕረት ካውርደልና ኢልና ከልምኖ ጌጋን ተነይሩና ጌጋና ክንስተኻኸል ስሕተት ተነይሩና ስሕተትና ብንስሓ ተሓፂብና ናቱ ክንከውን ዝበለጸ ዝሕሸ ህይወት ብፍላይ ሰማያዊ ህይወት ሰማያዊ ክብሪ ሰማያዊ ሞገስ ምእንቲ ክረክብ እግዚአብሔር ክቐጽዐና ክግጽጸና ዝኽእል ኣምላክ እዩ ከምዚ ዓይነት እንትፍጠር ኩሉ ግዜ ናብ ሰብ ጥራሕ ኢና ነሳብብ ንሕና ናይ ባዕልና ጉድለት ብዙሕ ግዜ ይረአየና
أزخنا نجار قريب وسب أب فرد بيت يكون أب داينة قريب وقاس كم زي أتخصص كاللهات في خادي هانت تبعيلوس مواصو مملت تسين الله تخوين زعم من بر وشتو خمزة فا خمزة تجاجي النفلت أقاس أود في أي إلو أي أمنن الشيء إلو قص عيدلن بس جابر جيرو شويدو كملت أيوز سعر بتيل جن كاو سبكنا ملت نخلينا كاو زياهر مملات جن نزياهر مشوات جن أي كالن هو سب تحاويو زمت كفص ميخالي ما نسي أوالد تحاويهم ناي حتى أسرع صرح تخليهم من الوقت كاو سبك تحبوا تخلوا كاوزي يهرم حماي قالدو مناسي يكونوا خالوت تحاوي امسو كسرقوا يخلو موبايل كتسرقوا تخلو خالي ناسو جبهت اتو تخلو سب كيريكم كتنقاو تخلو زاير كيريك كام تنقاي قالدو مقدافي مر عند حرت سرقوا كان كاوزي يهر كتكول يدخل زفتره لا عين يريئنو እግዚአብሔር عين زفتره እግዚአብሔር አይረን ይخينو ይብል ቅዱስ ዳዊት ወዘተከላሁ ለእዝን ይሰምዕኑ እዝን ዝፈጠረ እግዚአብሔር ዘይሰምዕ ኮይኑ ዲዩ ተሓቢኻ ተሐምዝ ዘለኻ ክልተ ዓይኒ ኣብ ርእስኻ ዝፈጠረልካ እግዚአብሔር ዘይርየካ መሲልካ ዲዩ ተሓቢኻ ትሰርቕ ዘለኻ ዘይርየክ መሲልኩ ዲዩ ተሓቢኻ ዝሙት ትፍጽም ዘለኺ عند بز فترة እግዚአብሔር ዘይሰምዕ መሲልኩም ዲኹም ተሓቢኹም ትተሓማመዩ ዘለኹም ይብል ልበ አምላክ ቅዱስ ዳዊት ስለዚ ዝኾነ ይኹን ነገር ካብ እግዚአብሔር ዝኽወል ነገር የለን ክፍራሕን ክንጥንቀቆ ዝግባና ደሞ እግዚአብሔር ከይርየና እግዚአብሔር በስርቅ ከይረኽበና እግዚአብሔር በሐሰት ከይረኽበና እግዚአብሔር በዝሙት ከይረኽበና እግዚአብሔር ኣብ ሕግ ምጥሓስ ከይረኽበና ኢና ክንጥንቀቕ ዝግባአና እምበር ሰብማ እንተረኸበካ እውን ክንደይናይ እንተሰኣነካ እውን ክንደይናይ ስለዚ ዝኾነ ነገር እንትመጽእ ንሰብ ጥራሕ ኣይኮንና ንህቦ هون أنت عنك فنا سب تصري فنا سب قال أنت الناسي نتسبت راح يكون نان معاد كن وردوز قبلنا أنا كم زي أزرفني كم زي أزبلني كم زي أزقف عني أنا ما عليك نصه ده يخون زي أبي هردق أيام يخون زي أبي هردو حليفون زي نجار زي هبوني خون يخل إلنا خن حسب ما خن استخاخل ما أنتي زي أبي هرنتاي يقبر باستفلالي ملكع يقصع يقصص سبات موزحتهم سبات كلاتهم كاتا زي يكونوا موزحتهم سبات زقاصعو كنستخاخل سلز دالو يطرح يكونن سب أبلع لسب قفع انت فصم انت قصع نسب نخستخاخل دالو يكونن نمستخالي لون زقاصعن زقصصن كل እዩ ግን ኣብዚ መብዛሕትኡ ግን በይኑ ክበልዕ በይኑ ክሰቲ በይኑ ክነብር ጸላእየ እዩ ዝበሎ ዝኾነ ነገር ከጋልጸኒ እዩ ከቃልዐኒ እዩ ዝበሎ ነገር ዓቕሚ እንተረኺቡ እስካብ ሞት ድረስ ይቐጽዕ ሰብ እግዚአብሔር ግን ዝቐጽዐና ደቁ ስለ ዝኾንና ክንስተኻኸል ስለ ዝግባእና እዩ ንጥቕምና እዩ ዝግስጸና ማለት እዩ ስለዚህ ብርሃነ ዓለም ቅዱስ ጳውሎስ ነቶም ደቁ በወንጌል ዛሃኒጹ ዛዕበዮም ደቁ እንትምህሮም በመጽሐፍ ቅዱስ እንትጽሕፈሎም ወልድየ ይታስተጽሕብ ተግሳጸ እግዚአብሔር ወደይ ናይ እግዚአብሔር ተግሳጽ ሸለለይ ትበል ኣይተማርር እግዚአብሔር እኳን ተቐጽዕ እኳን ተገሲጹ ካሲ ንጥቕምኻ እዩ ምእንቲ ክትስተኻኸል ምእንቲ ንስሓ ክትኣቱ ምእንቲ ፈጣሪኻ ክትፈልጥ
بسجا تبدل كاس بسجا بنفسه كي تبدل ما أنت تستخاخل له أيوك زي أبيهر زقص عكام مو نهاية زي أبيهر قصعات نهاية زي أبيهر تكساس هاي تمرر آمين الكاتا عجز كا تقبل لي نزي أكم مثال يجرون تردد دمو منو ولد زي يجسس أبوه ولد كوينو أبو زي يجسس الله ديو أما سيجسسكم ولد عند بارا أنتم أبوهم أديهم تزي جسيساتكم تزي جسيسكم تغازيهم تزي عبيهم ما نسخاتكم تخكلني ولد تكونكمش دقالائهم دقالا زبال تفلتريهم لما كخلوا درجة نحن أيو قدم ولا بمصحف قدس تحسه بسرعة سواء سويتن بسرعة بيت كريستيان بسرعة مريم بسرعة حدار غيرهم بسرعة زولد تخكلني ولد يبهال بقدنا زمس دقالا يبهال نيرو أركبكم تخونيهم وحزي تدقالا نت نايت ولد يكون نايت ولاد يو تزولد يقد دقالا خوين خولد يلو وعمل كيتو يتولدن اتولد جن بزي من قدو بزي سرعتو بزي حقو أو جزا سوي تقميطو بكي يزوريلو زمت فسيمو عندنا ناي وسندو ناي كلا ناي كالز بحالولود هذا كان استيونا يسألن سواء أو جزا بقميطا زورت بالقلاح تبلا يتسألن بخمسة عين الزمت ولود سرع ولود يكونن ولود يو جن عند بارا يلو سوي عوات مسحف قدس عند بارا مالت دقالا مالت بحقاوي زي مسا سلازي أبو بسرعة زي قصصو بسرعة زي عبيو انت خوينو سد ايو مالتي قالاتات نخيت خونو كابنا እግዚአብሔር መንግስቲ ወፃኢ ንኸይት ኾኑ እግዚአብሔር ይግስጸኩም ነዚ ልዩ እግዚአብሔር ዝግስጸና ዝወፃና እምበር ስለ ጸለአና ጥራሕ ኸይመስለኩም ሰምዕ ኣለኹም ዲኹም ወለደይ يردأنا الليل أوه اسم لذا أفكاري جيسوس أزيابي هيري والكسيل دم أزيابي هير نفتاوي يزغصع سب نصلاي يزغصع ما وزحتو سو كله قاتا زي كنا أزيابي هير قن نفتاوي يقسس نمنتاي نتغمو يو خمزيلنا تأمينا خمزيلنا عريقنا خمزيلنا زين الساتنا مسيلنا تنبر እግዚአብሔር ስለጸለአና ጥራሕ ኸይመስለኩም ደቀይ ሰብን ተጸጊቡ ፈጣሪኦ የስታውስን ሰብ ልዕሊ ዓቕም ምንባር ተጀሚሩ ፈጣሪኡ ይዝርስዕ ፈጣሪኡ ረሲዑ ኣሎ ማለት ይበኣስ ይቃተል يعمس يقمع مسحوات يبأس ناي شيطان سرح ما فصم يخون بدحريق هاو زي تفليو ناو جهنم اسات يورد سلازي نزل عالم باسات جهنم نخيق قاتل ننش تجزي تقاصيو تجسيصو እግዚአብሔር አምላኮ ስታወይሱ በፍቅር እግዚአብሔር መንባር ስለዝሕሾ እግዚአብሔርና አና በብንኽሎ መጠን ይቀጽዓና ይግስጸና ማለት እዩ ስለዚህ እዚ መከራዚ ናይ ስጋ መከራ እምበር ናይ ነፍስ መከራ ኣይኮነን ዘብ ደቀይ ናይ ስጋ መከራ ሓላፊ እዩ ናይ ስጋ ጥምየት ሓላፊ እዩ ናይ ስጋ ምቾት እውን ሓላፊ እዩ ሰብ ክጥንቀቕ ዘለዎ ብነፍሱ ከይጉዳእ እዩ ብነፍሱ ከይጉዳእ ካብ እግዚአብሔር ከይፍለ ካብ እግዚአብሔር ትእዛዝ ወፃኢ ከይኸውን ስለዚህ ነዚ እግዚአብሔር በዝግባእ ይግስጸና ይመኽረና ብንምለሰሉ መንገዲ ይመርሐና ማለት እዩ ሕዚ ዘለናሉ መከራ ናብ እግዚአብሔር እንመለሰሉ ብዛዕበየ ናብ እግዚአብሔር እንቀርበሉ መንገዲ እግዚአብሔር እዩ መንገዲ እዚ
تطميتكم أن تمكرهم طرح يتستوصوا أتم قدسان قدامت ولدنا وصاتها أتم قدامت ولدنا أن إيوب تملكته قدس باولوس بعلو تملكته زي تمهرت زي المصحف صحيفه زقمط لنا قدس باولوس نبعلو ግን ከመይ ዓይነት መከራ ይነብር ከም ዝነበረ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 11 መመልካት ትኽእሉ ኢኹም ከመሰ ይታበይ በብዙሕ ራእይ ዘአስራየን እግዚአብሔር ተውህበኒ መልአከ ሰይጣን ዘይደጉፀኒ ስጋየ ወይኮራአኒ ርእስየ ወስልሰ ጊዜ አስተውቋኩ ወበእንቲአሁ ከመይ አይትተእምኒ ወይቤለኒ አክለከ ጸጋየ እስመ ኃይል ሰብ በደዌ ይሐልቅ ይብል እዚህና በትግርኛ እንትን ቀየሮ ቅዱስ ጳውሎስ አብዛ ዓለም ዚያ እንት ነብር حيال حمام رأسي رأس فلسات زي يقارص لا يتمسكتري ذا الساق حمام نيرو يبل نسون خالوت بوزح يفوس نزح حمام يفوس بصلالاته بيشاركون تهكر يفوس نيرو يدحن نيرو نبعلو قنا من مكرا حمام ينبر نيرو الحمام دم خما يقليصوا كما يتأبي لا سرع እግዚአብሔር እስካብ ሳልሳይ ሰማይ ደይበ ምስጢረ ሰማያት ከመልከት ፈቂዱ ለይ ብዙሕ ምስጢር ሪአ ነይረ በዛዝራ هو ምስጢር ከይዕበ ምእንቲ ግን ተውህበኒ መልአከ ሰይጣን ዘይደጉፀኒ ስጋየ ወይ ኮራአኒ ርእስየ ናይ ሰይጣን መልእክተኛ ርእሰይ ዝፍልጽ ሰውነተይ ዝቆራርጽ ሓያል ሕማም ተዋሂቡኒ وهبته غير تقبلوا وتحمام رأيه لمنتاي كيعب እግዚአብሔር من تغير السعسي أنا كوف سماحة ديبة مسيرة ملائكة زرع خوية زمارة ملائكة السماع خوية بس እግዚአብሔር السماع خر خوية لا كيعب مو أري سخاو እግዚአብሔር هوت كحق እግዚአብሔር من تغير حق يلس እግዚአብሔር تهيوني ناي سيطان ملأختنيا حيا الحمام هيوني له واستوقعك وسلسة جزية بأنت أهو كم يعيتوا مني نزح حمام زي كباير حق الليلة ثلاثة جزية سواء يأتي لمينا يو ويبيلني أكلك صقاية زي أبير دمنا قال فقال صقاية أهلك أيو نزح حمام زي زمكاراتي ناخذ صقايو وهو تأيلني اسمها هاي للسبدوية هلك زي كل مكرا إذا كل تأمرات تجبر زلها بزوم كرازي بيلك سلازة حمامك سلازة أمها هذا عالم زي سلازة تسحقها وتنايك سكاي تنايك حمام تنايك مكرا نخال أتم هوتي خان الله سلازي إذا حمام زي أخوي يرحق هذا مكرا زي أو سدل يرحق اللي نحرل كاني تانا يتو تجبر زلها تأمرات تو نبر زلها هوتون نسون حويسه خاص ده يلوني كم زيادة خوينا ما بمكرا يصنع خنبريه احنا مش تخوينا فطارينا مسجنكم من ماري حشني له مريض قدوس باولوس ريهم ده قلت دي زو مدكاي اوا بزح كل خاتكم حمام وش تخم زلهم يريكم الله كما يخايت والله قص رايي قص تقراواي كم زي نبرن بحمامن بطميتن تصفى ببزح ملكعو أما كراز الله زبي قلنا ما نسخاتكم طرحت يكونكمش بعلو زي تمهرت زي زمهرز النازل لك في أولسس أكم زي عينة مكرانيرو نمنتاي سمايا وخبري زبالة عدي خمس الله وآمنوا سلست قبله دقي إحنا وين عدنا زبالة عدل لنا زبالة عدل لنا لا يتبس قطري لا يتنقطر زي بحال كل جزء برهان زخون عدي كل جزء تمسجن تبلا له عدي كل جزء قدوس قدوس تبلا له عدي كل جزء ملائكة وين كانت نور له عدي طمية زبحال زي ولو صم زبحال زي ولو عرقان زبحال زي ولو كل جزء ناي እግዚአብሔር ህይወት ተላቢስ ካምስ እግዚአብሔር ለክ ከምን ቅዱስ ሚካኤል ከምን ቅዱስ ገብርኤል ቅዱስ ቅዱስ እናልካት ነውር ለዓደለና እዩ ተዓድን ሳኸይነ ሰንዩ እዚ ተግሳጽ ተቀቢልና አመስግና ከነብር እዚ ትምህርት እዚ አድልና ዘሎ ቅዱስ ጳውሎስ በዚህ ሕማም ዘይና ተሳቀየ ንብዙሕ ዓመታት ዝነበረ እግዚአብሔር ስለዚ ጸልኦ ድዩ እግዚአብሔር ስለዚ ጸልኦ ዶ ይመስለኩም ስለዚ ፈትዎ እዩ
እግዚአብሔር ንፈታው ይገስጽ ኢሉ እስመ ለዛ አፍቀረ ይገስጽ እግዚአብሔር ወደይ ውሉደ ደቀ ኢሉ አሚኑ መሰቅረበና ይገስጽና ምናልባት ምስ ዘለኹም ህይወት ዘይክወሓጠልኩምን ይኽእል ግን ሓቂ እዩ ግን ሓቂ እዩ ካብ ኣና ኣኳስ ኣቦታት እንደቆም ነቱ ብደንቢ ቁም ነገር ኣለዎ ኢሎም ዝኣምንሉ ዓርዮም ቁንጥጠብ ኢሎም እዮም ዘዕብይዎ ዘይተቆንጠጠ ዘይተቐፃዕውላ እንተኮይኑ ስዲ እዩ ዝኸውን ፍጻሚኡ እውን ኣይፅብቕን ወይ ሌባ ይኸውን ወይ ሓሽሻም ይኸውን ወይ ካልእ ይኸውን ተገሲጹ ብስርዓት ዝዓበየ ግን ኣብ ቁም ነገር እዩ ዝውዕል ንወለዱ ይሕጉስ ንዓዱ ይኸውን ንብዙሕ ነገር ንብዙሕ ኣርኣያ ምሳሌ ይኸውን ንሕና እውን ደቂ እግዚአብሔር ንኻልኦት ምሳሌን መምሃርን ክንከውን ንባዓልትና እውን ሰማያዊ ህይወት ንኽህልወና ፈጣሪና ንኸይንረስዕ እግዚአብሔር ኩሉ ግዜ ብዝተፈላለየ መልክዕ ክቐፅዐና ክገስፀና ከም ዝኽእል ክንኣምንን ክንርዳእን ኣመስግና ክንቅበልን ይግበአና ኢዮብ ኩሉ ግዜ ዝጥቀስ ዓብይ ሰብ እዩ ትፈልጥዎ ኢኹም ኢዮብ መቸም ኣማንም ዘይኣማንም ናይ ኢዮብ ታሪክ ናይ ኢዮብ ትዕግስቲ ዘየደንቕን ዘይፈልጥን ብዙሕ የለን ኣብዛ ምድሪ እዚኣ ከምቲ መጽሓፍ ቅዱስ መጽሓፍ ኢዮብ ዝናገሮ ከም ኢዮብ ዝበለ ሃፍታም ኣይነበረን በቲ ሰዓት ንሱ በቲ ዘመን ንሱ ኣብ ዘመኑ ካብ ዝነበሩ ሰብ ጸጋ ኢዮብ ቁፅሪ ሓደ ሚሊዮኔር ዶ ቢሊዮኔር ተባሂሉ ዝፍለጥ ነይሩ 10 ዝኣኽሉ ውላድ ነይሮምዎ 7 ተባዕትዮ 3 ደቂ ኣንስትዮ በረኽቲ በዓል ትገዝኡ ነይራቶ ኣብ ገዙ ኩሉ ግዜ ስም እግዚአብሔር ይጽዋዕ ነይሩ ንዞም ደቁ ንዞም 10 ደቁ ኩሉ ግዜ በብመዓልቱ ብቁፅሮም ልክዕ 10 ዝኣኽላ እንስሳ መስዋዕቲ ገይሩ ሓሪዱ ድኻታት የብልዕ የሰቲ ነይሩ ዞም ደቀ ይበድሎም ከይኾኑ መናእሰይ እዮም እሞ ተጻሪፎም ከይኾኑ እግዚአብሔር ቀይሞም ከይኾኑስ ስለናኣቶም መስዋዕቲ ከዕርገሎም ኢሉ መስዋዕቲ የቅርበሎም ይጽልየሎም ነይሩ ብዙ መልክዕ ብእግዚአብሔርን ብሰብ ተመስግኑ ዝነብር ሰብ ሃፍታም ሰብ ነይሩ ግን ሓደ መዓልቲ ተቐይሩ ዝነበራ እንስሳ ዝነበራ ጥሪት ብምላን ብሓደ መዓልቲ የለዋን ተወሲደን 10 ደቁ ብሓደ መዓልቲ ስኢኑ 10 ሬሳ ካብ ሓደ ገዛ ወፂኡ ኢዮብ እንታይ ኢሉ እግዚአብሔር ወሃበ ወእግዚአብሔር ነስአ መጀመሪያ እውን እግዚአብሔር ይሁንኒ ሃብቲ ንብረት ናይ እግዚአብሔር እዩ ውላድ ናይ እግዚአብሔር እዩ ቁመና መልክዕ ናይ እግዚአብሔር እዩ ኩለመናይ ናይ እግዚአብሔር እዩ እግዚአብሔር ምጽኢሁኒ ነይሩ ሃብታም ገይሩኒ ነይሩ እግዚአብሔር ወሲድዎ ይስየባህ እግዚአብሔር ይመስገን ኢሉ ተመልከቱ ዶ ከምዚ ዓይነት ብሓደ መዓልቲ ዝኩሉ ነገር ሲኢኑስ ተመስገን ዝብል ሰብ ርኢኹም ሰሚዕኹም ዶ ትፈልጡ ሰብ ለምኮሰው ደርሆ ተጠፊኣት እኮ ይማርስ ቤተ ክርስቲያን ከይድኩም ቤተ ክርስቲያን ከይዱ ደርሆ ጠፊኣት ተጸንሓት ኣይ ታይ ጉድ ኣነ ቤተ ክርስቲያን ኢለ ከይደ ሰውዚ ተወሪረ ይጸንሕ ብዙሕ ዝበሃልን ዘይበሃልን ዝብል ሰብ መልዩ ኢዮብ ግን እግዚአብሔር ወሃበ ወእግዚአብሔር ነስአ እግዚአብሔር ሂቡ ገንዘቡ እዩ ወሲደሎ ተመስገን 10 ደቁ ተሲሩስ ተመስገን ክርስትና ማለት ምስ እግዚአብሔር ወድ እግዚአብሔር ደቅ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ሰብ ምዃን ማለት ከምዚ እዩ ሲኢንካ እውን ተመስገን ረኺብካ እውን ተመስገን እናሃለዎ እውን በበመዓልቱ 10 ለኣክል እንስሳ ሓሪዱ መስዋዕቲ ተቕሪቡ ብዙሕ ብእግዚአብሔር ስም ደጊሱ የብልዕ የስቲ ጽቡቕ ይገብር ተመስገን ይብል ነይሩ ምሳእነ እውን ተመሳሳሊ ዝስውኦ መስዋዕቲ ዘቕርቦ ነገር እኳ ተዘይረኸበ ግን እግዚአብሔር ሂቡ እግዚአብሔር ወሲዱ ተመስገን ብዙሕ ነገር ብዙሕ ህይወት ኣለዎ ተመስገን ኢሉ እንትነብር እቲ ፈተና ብዙ እውን ኣይብቃዕን በዓል ትገዙ ኣነ ምሳኻ ይነብር ኢላ ገዲፋቶ ኸይዳ ሕዚ እውን እንታይ ኢሉ ኢዮብ ተመስገን ፈታኒ ሰይጣን በዚ እውን ይዓረፈን
እንደገና መላእ ሰብነቱ ብቁስሊ ብሕማም ቁስሊ ተወቂዑ ካብ ፀጉሪ ርእሱ እስካብ እግሪ ፅፍሩ ቁስልን ቁስሉውን ናይ 3-4 ሰዓት መንገዲ ከይዱ ዝጨኑ ንምሕካሙ ንምልዓሉ እኳ ዘይምቹ ኣብዚ መከራ ውሽጢ ኮይኑ ድማ እንታይ እዮም ሕዚ እውን እዚ ኣካል እዚ እውን ናይ እግዚኣብሔር እዩ ድላይካ ግበሮ እግዚኣብሔር ናይካ እዩ እዚ ድግሪ እዚ ምሉእ ቁመና ናይካ እዩ ድላይካ ግበሮ ድላይካ ምግባር ስለ ዝኽኣልካ ድማ ኣነ ተመስገን ይብለካ ኢሉ ፈጣሪኡ መስግን ርኢኩምኑ ትዕግስቶ ለኢዮብ ይብል ቅዱስ ያዕቆብ በመልእኽቱ ናይ ኢዮብ ትዕግስቲ ርኢኹም ዶ ከመይ ዓይነት ትዕግስቲ እዩ ከመይ ዓይነት ምስጋና እዩ ከመይ ዓይነት ህይወት እዩ እስካብ ዝብል ማለት እዩ መጨረሻ ግን እግዚአብሔር ትዕግስቱ ምስጋንኡ ምስ ረኣየ ሃብቲ ንብረቱ ካይበት ዳብል ዕፅፊ ብዝኾነ ሃብቲ ንብረቱ ተመልስሉ እንደገና ካልአይቲ ሰበይተቲ እውን እታ ሓንቲ ኣምሊጣ ኸይዳ እያ ሰበይተቲ 10 ውላድ እውን ወሊዱ ብድሕሪ እውን 150 ዝኣክል 150 ዓመት ዕድመ ተወሲኽዎ ፀጊቡ ተመስገን ኢሉ ኣብ መከራ ውሽጢ ኮይኑ እውን ተመስገን እዩ ዝብል ነይሩ እንደገና ሃብቲ ንብረቱ ቁመኑ ኣካሉ ኩለመኑ ምስ ተመለሰሉ እውን ተመስገን እናበለ ዕድመ ፀጊቡ መጨረሻ ናብ እግዚአብሔር ከይዱ ኣብዚ ዓለም እናሃለወ እውን ናይ እግዚአብሔር ነይሩ ድሕሪ ሞት ዘሎ ህይወት እውን ምስ እግዚአብሔር ዝነብረሉ መንገዲ ተመቻችሉ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ንፈታው ይግስጽ እዩ ማለት ከምዚ እዩ ካብ እዮም ላዕሊ ተመስገን በሃሊ ካብ እዮም ንላዕሊ ቀዳሲ ካብ እዮም ንላዕሊ መጽዋዕቲ ካብ እዮም ንላዕሊ መስዋዕቲ መቕረቢ ካብ እዮም ንላዕሊ ንእግዚአብሔር ምቹው ዝኾነ ሰብ ኣይነበረን በቲ ሰዓት ንሱ እዚ ንእግዚአብሔር ምቹው ዝኾነ ኣካል ሰብን ግን ብእግዚአብሔር ተገሲጹ ተቐጺዑ ተፈቲኑ ኣብ ፈተና ውሽጢ ኮይኑ እውን እግዚአብሔር መስግኑ ፈተና ሓሊፉ ረሃዋ ቅሳነት መጽዩ ስለዚ እስመ ለዘአፍቀረ ይገስጽ እግዚአብሔር እመሰ ይገስጽኩም ወልደ አንደባራ አንትሙ መንዩ አብኡ ዘይቀጽዑ ውላድ እዮ ወድ እግዚአብሔር እዩ ግን በእግዚአብሔር ተቀጽዑ ተገሲጹ ተመኺሩ ያበደል በዘይብሉ ስለዚ ከም ቀዳሞት ወለድና ብኸምዚ መልክዕ ተገሲጾም ተመኺሮም መከራ ሓሊፎም ህይወት እንድሕረኺቦም ንሕና እውን ደቆም ኣምሳሎም ኢና እሞ መከራ ክንረክብ እውን መከራ ክንሓልፍ እውን ደቂ እግዚአብሔር ስለ ዝኾንና ብዝኾነ ይኹን መንገዲ እግዚአብሔር ክነኽብር እግዚአብሔር ክነመስግን እምበር እግዚአብሔር ክነማርር ኣይግበአናን ምነዋ እንታይ እዩ እንተኢልና በቡኡ ዘይቕፃዕ ውላድ የለን ተመእሰሪ حسبنا أبونا من لكم أبونا أبي جبر ميكائيل أبي ولد ميكائيل يكون توانا أبونا እግዚአብሔር እዩ أبونا زب السماوات صلاة نصلي تعيدنا نبل أبونا زب السماوات تقولنا أو سماوات نبر أبونا سلزخنا كوي مجاوينا سلزخنا كوي كلنا جرنا زفلت أملاك سلزخنا أبونا ينال نصوعه أبونا دمو قصعات أبزقبنا ساعات يقصعنا نساعتنا أبستخالنا له ساعات دمو ناب صبق منبابرو ناب صبق هوت يملسنا كلتو يجزيك نحنا نركبون تنسنكون أبونا خنا مرر أيقبأن زبل تمرتي والله ما عندي كن ماهر موكرنا زلنا أغلون اشتاق أغلي حزنا مسئنا لنا كافتو أغلن لعلقن أين يبلس قال እግዚአብሔር دي يبلس ناي حق دي واغلما لو متقبلكم صباحكو صوم ديا قال كوي تقنن ناي املاك قال ግን ዘላለም بسرون سب بنجرا طرح ينبرن ተባይሉ ተጻሒፍልዩ እንጀራ የድልየ እዩ ግን በእንጀራ ጥራሕ ግን ክነብር አይኽእልን በእንጀራ ጥራሕ በሀብት ንብረት ጥራሕ ዝንበር ተዝኸውን ደድኻና ጥራሕና ክንውዳእ ነርና ሃብታም ዝበሃል ይሞተን ነይሩ ግን ሞት ንኹሉ እዩ በዓል ፀጋውን ይመውት በዓል ስልጣን ይመውት
بعل هفتي موت دغاي موت نمنتاي سب انجرا طرح ينبرن እግዚአብሔር ንበርን ትብሎ እግዚአብሔር ህይወቱ እስካዚ አይሉ ብዝገደበሉን ብዝመጠነሉን እዩ ዝመግቡትን ዝነብርን እንበር ስለዚ በልዕ ጥራሕ ሰብ ይነብርን ካብ በላዕተኛ ኮቱ ጾመኛ ኮ እዩ እንዲያም ጥዕና ዘሎ ሲኢኑ ጠሚው ካብ ዝሐምም ላዕልኮ ረኺቡ ሰኺሩ ያለ በዘይልክዕ በሊዑ ዝሐምም ኮ ይበዝሕ حد ዘሎ ሕማማት ካብ ምንታይ ዝተበገሰ ተባሂሉስ ካብ መብልዕ ካብ መስተ ዝተበገሰ ዝበለጽ ሕማም ኣሎ በመጠኑ ዘይበልዕ በመጠኑ ዘይነብር እንድሕር ኮይኑና ንምንታይ እዩ በቃል እግዚአብሔር እንበር በእንጀራ ጥራሕ ሰበይ ነበር ስለዚ ቃል እግዚአብሔር ካብ ኩሉ ንላዕሊ እሞ ቃል እግዚአብሔር እውን ተማሃይርና ኣለና ተንዝ መጻ ነገራት እውን ያው ንውስናት ነርባዕተ ቤት ተኣኽሉ እሽተይ ቀለው ሰሙን ገላ ክኾና ይኽላየን ካበይ መጽየን ንሳተን ክንገልጸልኩም እንካኡ ያው ከመይ እቶም ተሓባበርቲ ከመይ ከም ተሓባበርዎ ንሳቶም ተሓባበሬታ ገሊጾም ናፍቲ ምዕዳል ክንኣቱ ኢና እሞ ዝናይሎም ማዓንቲ ውህብቶ ብመንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ተማኺሉ ዝግበር ዘሎ ውህብቶ እዩ ካብዛ ናይ ሕንጻጽ ኩነታት ኣብ ሕንጻጽ ዘለው ወገናትና ካብ መጠን ላዕሊ ከፊእዎም ኣብ ኩሉ ዘሎ ካብ መጠን ላዕሊ ዝኸፍኦ እዩ ግን እዞም በሩኻት ደቅና 4 ቲክቶከራት ኣብ ሕንጻጽ ወሪዶም ቪድዮ ቀሪጾም ናብ ዓለም ምሰፋለጥዎ ዓለም ኩላ ሕንጻጽ ምስ በለት በቢሉ ናብ ብዙሕ ሰብ بدقن بوشت زلوا ترباريبو محجاز كان بحدش محجاز جميل الله أرجع حمشت عمت ملو بحجازنا برد أتاينا النبر قندم مخافتا نحن ساس قداي دحنا بحدش مالك عم بس جميل الله كابو السلع على أبدا جزلوا بسوا نبوتاتنا بمنبر سلامة أرثوذكس ተዋህዶ ቤተክርስቲያን አመንበረ ጽላት ቅድስት አክሱም ተሸይሞም ኣብ ዓለም ዘለዋ ኣብያተ ክርስቲያናት ኣብ ዓለም ዘለው ተጋሩን በመንፈሳዊ መሪሕነት ዝመርሑ ዘለው አቦታትና ደቆም ብምትሕብባር ህዝቦም ብምትሕብባር ካብ መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ብዝተጻሕፈሎም ህዝብኩም መድሕኑ ህዝብኩም ርድኡ ዝብል ጽሑፍ መሰረት ያው ካብ አጀሚሮ እስካብ ሎሚ ተሓገዝ يقص الله بستفلالي ملكع يمس الله بمنور سلامة بيلو بستفلالي ملكع يمس الله كاب أتم تنايلهم معنتي بمنور سلامة بيلو زمسا كاب سامين أمريكا بصو أو ناتناتي وس زمر حوا هاجر سكت مكان هيوت مدهاني عالم كاتدرال بيت كريستيان ديسي أو ديسي وش تنبأ ذنبرو مؤمنان بسبكا قوايا متحبابيرهم زاكبوا وغنزب 3,928 شح غنزب كاب حنت بيت كريستيان او حنت بيت كريستيان كاب زنبرو مؤمنان زمص غنزبيو تن غنزب نساتلهم معنتي او كلته بوتا حزي حنصاصو زبال تحتاي وريدنا او انا ليتي خدنا او انا عرفيدنا مصينا او 100 كنتال صعدا طاف 100 كنتال ناو 100 كنتال ناوزي طلالا حدا نطور عتا مس مصعانين زعم زعن زوده 2,800,000 زوده اخلي يمصي زلو 128,000 كابزياتن تريفن اللوان زياتن دمو مسناي كالوت قصلنا دمو كالي اكبابي نكفافلن ايان زخنا زياتن 400 سب ببع 25 كيلوغرام حنت كونتال 4 سب حنت كونتال 4 سب زي اني انت نايلهم معنتي وهبتنا ያው ቲ አገልግሎት ካብ ሸራሮ ጀሚርና ኣብ ሸራሮ ኣብ ሽረ ኣብ ሰለኽለኻ ኣክሱም ዓድዋ ዓብይ ዓዲ ተንቤን መቐለ ዓዲግራት ሓደ ግዜ መገሊኡ ከክልተ ግዜም
أبصحنا إن أنا وزي تمليسنا زلنا زي كله تم ولدنا هزوا متحابيرم زلق هو أيو نجنا سمحونا وشرا زقصل علىنا وصل الله زقصل علىنا جن كأتن تقنيسن كلتنا تبي شمن تكاوي ناو كلتيو IDP تباسي إحنا الله زي أن كتفلتوان زي أن مسألة غيركم دمو هزوهم كتمرقوا زمزلا كلكم وجناتكم انتس مسجانا انتس مرقة بو أبيلكم ون دمصهم ون عالم ميديا سلزلو مكرانا جناس كازخنا حاجة زمون كأصل سلزقبو تزلص أجمكم ون بز ميديا أبيلكم كتك علىحو كتمسجنوا زقباء تمن بطاتنا بدك زلون حزبنا نون كتمسجنوا تعدلنا ما خدكم كنبلنا حمايراي بتلات لكن بسلام نابوتانا نامربتنا كورسنا تحاورهم من اليوم بتحجم ذلو تماخرهم كوسلنا بسلام أنا درمي محلالف فهو بزولة ما زي بتزل مكرا يغرب لنا لازم ولدي رجلا ذنهم نهاتهم صلت بتعامي يردانا توب بوتا دلو حواتنا بدقة يخونو أملاخ بسلام قرمنا حتى حوابيرم زمال سنة يخونو زقاهر يسمع لنا انتو عاوز دلق هزبوه نعينا عقدفو أملاخ بتخسيان كاسي عمكا تمهلي لكا نالمن كادا حيشن بير بزمت واجنا جنابلنا زي واتي سلامنا بوتانا من سنة لكا صلاة فتقبر يا محلالف تنا ناوزي كم زوا معراب تسقم حورة سلنا زخفوا حورة سلنا لكم بشوم زوا معراب زما صاحبنا كورنكس جنا علني كأول أوصى أمريكا يكون أبتفعل عليه حاجات نزلهم استفعل عليه حاجز نهزب تجراي استفصم له جنسايد استفعل عليه سرعات نزي ويمكن حق زلنا لكا يكون إيرتراوي يكون إثيوبياوي يكون استفعل عليه هايموناتنا نزي كتحجزنا نزي حاجة زي زبركتكم نابشم أرتدكوس هايمانة هذا هايمانة كوينة كاب IDP ما يدمو كبر مسجن علني نبذ حجة ونحنا على ونت هاجرنا منقصنا نحزنا نفتن نبر الله هاجرنا نخنملس ريحنا سعرنا خنملس كنملس كتحجزنا بستفعل عليه ميدياتات يكون بستفعل عليه بوليتيكا زلوا فلا لا زلنا نحدا نحط مرنا بشم منقص يكون بشم هايمانة تم حطنا تلمنا نحنا مكرنا بحتيات نزلنا سبات أبجند حريرنا بحوي ولا قا تفعل عليه تهونا لكم هيوت مدحاني نسقا زي أخلنا قن نحنا سريحنا سعرنا كنولع منتي بجاخاتكم تلمنا منقص تقرأ يكون منقص إثيوبيا زلخا بجاخات لمننا نعدنا ملسنا ندولكو بشمو زلة مزالاي مسقناي كغرو يدلي يفتي مجمريا دحندر فيدكم نقدم جن حنت حصر زبالة كنيه تتفقد الله እግዚአብሔር ናትናኤል ዘኢይሃልፍ ቃሉ እስመ ምንድዋን ንሕነ ኩለሄ ለረድኤትነ ሃሉ ይቅኒየለ እግዚአብሔር ናትናኤል ዘኢይሃልፍ ቃሉ እስመ ምንድዋን ንሕነ ኩለሄ ለረድኤትነ ሃሉ እዚህ ለ ተደጋግሞ ለማዓንቲ ያው ተገልጽ ሃይማኖታዊ ስራሕቲ ተግባራት በሙሉኡ ንሕውር ዝኾነና ምናልባት እሱ ጸገም እኽሊ ጥራሕ ኣይኮነን ጸገምና ሃይማኖታዊ ትምህርቲ እውን ርሕቕ ዝበለና ሰባት ኢና ከምዚዩ ዝበለ ማኣዲ ከምዚ ዝበለ ኣውድ የድልየና እዩ እኽሊ ዘይሓዝና ገለ ዘይሓዝና ኢልኩም ተሰኪፍኩም እንታፍቲ እኽሊ ዝበለፀ ትዘናብረና ተዓንትዎ ዝገለጽኩሞ እቲ ሃይማኖታዊ ትምህርቲ ስለ ዝኾነ ኣብ ጸገም ዘሎ ሰብ ከይጋገ ከይሰሓሓት ኣጆኻ ጽናዕ
أب حوات يمون يصنعون ديم أب طميتنا مكران زولو أفتنا زولو كريستيانون كي الصحات طميت زي قطمو نغير يلن عدي يخحد هايمانوت يخحد سلازخونه سلازي كل غزي أبز مچوكم زور زور ناولكم هايمانوتاو تمرتي نختهونا إنا تلابوخو بزح تغليص ايو يصنعنا ايو أبز صوم 4 زيو كم زي مساله صبق زخونه معدي كلته معدي بحاده غزي بليعنا لنا نخلو غزي زخوننان كم تعانتو غزغلصكما نسمونات زخوننان مغبي زير زيرو اتو أبزي استزرب قالي تزبزح قال مو فتنانا خسابحي فتخ زبل خريستيان يلن زتعزز يسرح